مىننەتدار بولۇپ ياشاۋاتىمىز. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز ترامپ ئەپەندى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ قالدۇقلىرى ۋە ئۇنىڭ تەسىرى ياۋروپادا ئاخىرلاشتى. ئاسىيادا ھەم ياپونىيە پۈتۈنلەي ئازاد قىلىندى دېسەك، شۇنىڭ ئۈچۈن ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ، يەنى ئاسىيا ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىنىڭ تەسىرى سەۋەبلىك قېلىپ قالغان ياكى ئاياغ ئاستى قىلىنغان، سېتىۋېتىلگەن، خىتايغا قوشۇپ بېرىلگەن ئۇيغۇرىستان دۆلىتىنىڭ ئەسلىگە كېلىدىغان ۋاقتى يېتىپ كەلدى. بىز سىزدىن ياردەم تەلەپ قىلىمىز. بۇ يولدا ناھايىتى ئىجادىي، تۇغۇشلۇق، تېتىكلىك ۋە جانلىق ۋە قەيسەرانە خىزمەت قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمىز. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز ترامپ ئەپەندى، بۇ ۋاقىت كەلدى. بىز ھەم شۇ يەرگە كەلدۇق. ئۇيغۇر خەلقى ھەم شۇنداق ئارزۇ قىلىدۇ. بىزنىڭ ئارزۇيىمىزنى نەزەرگە ئېلىشىڭىزنى ھەم دۇنيادىكى مىللەتلەر قاتارىدا، دۇنيادىكى مىللەتلەرگە مەزلۇم مىللەتلەرنىڭ بېشىنى سېلىشىڭىز قاتارىدا، شۇنداقلا دۇنياغا ئەخلاق بىلەن مۇئامىلە قىلىۋاتقان ئامېرىكا خەلقى دۇنيادىكى مىللەت مەسىلىلىرىگە ۋە ئۇلارنىڭ ھەر قانداق تەلەپلىرىگە ئەخلاق بىلەن مۇئامىلە قىلىۋاتقان ئامېرىكا خەلقىنىڭ بىزنىڭ پىكرىمىزنى قوبۇل قىلىشىنى ئۈمىد قىلىمىز. ئۇنىڭ ئۈستىگە شۇ ۋاقىتتا روسىيە ياكى ستالىن، ئېنىڭدىن كېيىنكى خرۇشچوف دېگەنلەر بىرلىشىپ، ئاخىرقى ھېسابتا ئۇيغۇرنىڭ شۇ ۋاقىتتا 1 مىليوندىن ئارتۇق ئادىمىنى ئۆلتۈردى. ستالىن قىرغىن قىلدى. يېقىندا كەلگەن تور بېتىگە چىققان ھۆججەتتە خەۋەردە ئاساس تاپتىم. ئۇيغۇر بالىلار يازدى تور بېتىگە. 45-يىلى، 44-يىلى ئۇرۇشتا ستالىن ھاۋادىن قىرغىن قىلدى. ئەنىڭدىن كېيىن گومىنداڭ قىرغىن قىلدى. خىتاينىڭ پارتىيىسى. ئۇنىڭدىن كېيىن كومپارتىيە كېلىپ قىرغىن قىلدى. مۇشۇ قىرغىنچىلىقتا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر قىرغىن قىلىندى. دۆلىتى مۇنقەرز قىلىندى. دۆلىتىدىن ئايرىلىپ قېلىندى. ئەمەلىيەتتە ئۇيغۇر خەلقى بۇ دۆلەتنى ئازاد قىلىپ بولغان ئىدى. ئۇيغۇرنىڭ ھەزرىتى، ئۇيغۇرنىڭ نوپۇزى ۋە ئۇيغۇرنىڭ داھىيسى ئەخمەتجان قاسىمى شۇ ۋاقىتتا ۋىلايىتىمىز خوتەنگە يېتىپ باردى، ناھايىتى يىراقتىكى بىر زېمىن. ۋىلايىتىمىز تۇرپان قۇمۇلغا يېتىپ باردى ۋە شۇنداقلا داھىيمىز ئەخمەتجانىمىز ئالتاي ئۆلكىسىگىمۇ يېتىپ باردى. دېمەك، ئۇرۇش ئاخىرلاشتى. گومىنداڭ مەغلۇپ بولدى. ۋەزىيەتنى ئۈچ ۋىلايەت مىللىي ئارمىيىسى دېيىلگەن ئارمىيە، ئەمەلىيەتتە شىنجاڭ دېموكراتىك ئارمىيىسى، شىنجاڭ دېموكراتىك ئىنقىلابىنىڭ ئارمىيىسى، مىللىي ئازادلىق ئارمىيە كونترول قىلىپ بولدى. ئۇيغۇرىستان پەقەت ئۈرۈمچى شەھىرىگە ئەسكەر كىرگۈزسىلا، ئۇيغۇرىستاننىڭ مىللىي ئازادلىق ئارمىيەسى، يەنى 100 مىڭ كىشىلىك ئارمىيە ئۈرۈمچى شەھىرىگە كىرسىلا، ئۇ ۋاقىتتا ئىش تۈگەيتتى. لېكىن يالتا كونفېرېنسى تۈپەيلى، ستالىننىڭ بۇيرۇقى تۈپەيلى، ئۇيغۇرنىڭ مىللىي ئازادلىق ئارمىيەسى 1945-يىلى 10-ئايدا ماناس دەرياسى بويىدا توختىتىلدى. شۇڭا بىزگە پىرېزىدېنت ترامپنىڭ ئوچۇق چىراي بىلەن مۇئامىلە قىلىپ، ئۇيغۇر مەسىلىسىنى ئەمدى كۆتۈرۈپ، پىرېزىدېنت ترامپ ئەپەندىنىڭ رەئىس شى جىنپىڭنىڭ ئالدىغا قويۇشىنى ئۈمىد قىلىمىز.